پسنی ایئرپورٹ روڈ پر جدید طرز تعمیر کی سردار خان ہاؤسنگ اسکیم کا باقاعدہ افتتاح کر دیا گیا، جس میں شہریوں، سماجی و سیاسی شخصیات اور عمائدین کی بڑی تعداد نے شرکت کی۔ تقریب کے مہمان خصوصی مفتی رحمت اللہ شاہ عباسی تھے، جبکہ اسکیم کے مالک میر سلمان کلمتی نے فیتہ کاٹ کر منصوبے کا افتتاح کیا۔ انہوں نے کہا کہ اس اسکیم کا مقصد عوام کو جدید، محفوظ اور پرآسائش رہائشی سہولیات فراہم کرنا ہے، تاکہ متوسط طبقہ بھی اپنے گھر کا خواب پورا کر سکے۔ تقریب سے مفتی رحمت اللہ شاہ عباسی، موسیٰ اومیت اور پرویز سفر نے بھی خطاب کیا اور کہا کہ اس نوعیت کے منصوبے علاقے میں ترقی اور روزگار کے مواقع پیدا کریں گے۔ تقریب میں میر عامر کلمتی، بالاچ سنگور، گہرام سنگور، میر حفیظ عباس سمیت دیگر شخصیات بھی موجود تھیں۔ مارا شمارا معلوم ہے کہ سردار خان ہاؤسنگ اسکیم چونکہ یک بہترین لوکیشن سرا ایر انت تو آئی تہا عوام را ہر وھدا کہ اسپتال اور ایجوکیشن، ما ہر وھدا ہمے گپا جنیں کہ قوم را ہمے دوئیں چیز ضرورت ہیں و نزدیک بہ باں۔ و منی خیالاں ادا درستیں چیز استیں، سہولت نزدیک آں، انچو کہ مئے اسپتال پاک اومان، boys degree college, girls degree college اور دیما مختلفیں، مطلب ایش کہ دیمترا بھی شر شریں اور زرین ہاؤسنگ اسکیم ہم نزدیک ہیں۔ ما عوام را اے پیغام دیگ لوٹاں وتی کہ زوت چہ زوت است بیائے وتی اے جاگہ بکن بکنے و بزورے۔ چوش کہ اے جاگہ استیں انو و بلکیں بوت کن مردمانی چماں میت ایں، بلے ما ہمے سرپد باں کہ آؤکیں وھدا اے شہر ءِ مستقبل و شہر ءِ کشادائی ءِ واستہ درستاں چہ شوکتریں یک اسکیمے و شوکتریں جاگہے بوت کن۔ چوش کہ اے لوکیشن ءَ شما بچاریں کہ سجہیں کہ استیں، گرلز کالج، بوائز کالج، پاک اومانی ہاسپٹل، کوسٹل ہائی وے روگ ءِ واستہ اے روڈ آئی ءَ گیشینتگاں، اے جاگہ لوکیشن کہ ادا آورتا، تو ما ہمے سرپد باں کہ آئی ءَ اے ہم سوچ کتگ کہ ادا اے سجگیں کہ استیں مئے ادارہ موجود آں، آئی ءَ ادا ایشی ءَ را آورتا، انسٹیٹیوٹ ہمدا موجود آں دگہ، تو اے شوکتریں جاگہے کہ استیں بوت کن بی۔ اے جو جاگہ ایں میر صاحب ءِ، میر سلمان صاحب ءِ، آئی ءَ یعنی ادا یک اسکیمے داتا اور ایشی ءَ را لانچ کنگا ایں۔ ما ہمے سرپد باں کہ اے پسنی ءِ علاقہ ءِ واستہ اور پسنی ءِ مردمانی واستہ یک بہترین اسکیمے اور ریٹ بھی آئی ءَ شریں وڑے مقرر کتا اور اگر کسے اے جاگہ ءَ بہا زورگ لوٹی تو آئی واستہ یک بہترین موقع اے۔ اور مستقبل ءِ حوالہ ءَ چونکہ تمام انچو کہ مئے سنگتاں گوشتگا کہ ادا بوائز کالج بھی نزدیکیں اور گرلز کالج بھی نزدیکیں اور ایشی چہ علاوہ جو ہاسپٹل ہیں آ بھی نزدیکیں۔ تو تمام سہولیات چونکہ ادا میسر آں، یک مردمے اگر وتی مستقبل ءِ حوالہ ءَ، وتی چک و اولادانی حوالہ ءَ چارگ لوٹی تو اے جاگہ ءَ چہ بہترین جاگہ دگہ نیستیں۔ تو زوتاں چہ زوت مردم کوشش بکن کہ وتی واستہ ادا زمین ءِ حصہ ءَ بزوری۔